دوستو، ہک قافلہ عرب دے ریگستان اچ، عرب دے جنگل اچ، سنڄ ویران اچ پھس ڳیا۔ توجہ فرماؤ، عرب دے جنگلات، عرب دے جیڑھے ریگستان ہن، او کتنے طویل ہن۔ او قافلہ اس جنگل اچ، وچ عورتاں، مرد، ٻچے، بوڑھے، تقریباً 1500 بندے تے مشتمل اے قافلہ۔ روایت اچ ہے، پاݨی ختم ہو ڳیا۔ انہاں گھوڑے دوڑائے، اٹھ بھڄائے، جتن لایا، مل کے آکھو پاݨی کسے پاسوں ہتھ۔ موت سامݨے آ ڳئی۔ محدثین فرماندن، دھاڑ دھاڑ، چیخ و پکار، قافلے والے بڑے پریشان ہو ڳئے۔ اے اللہ، بڑی کوشش کیتی، پاݨی ہتھ نہیں آیا۔ انہاں دیاں چیخاں نکل ڳئیاں۔ جدوں بڑے پریشان ہوئے، اللہ نے ایسا کرم فرمایا، آکھو اچانک مدینے والا محمد آیا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دا لشکر پیا گزردا ہے، میرے آقا دی فوج پئی گزردی ہے۔ نبی دا او لشکر، آکھو جیندا سپہ سالار مدینے والا خود نبی ہے۔ یہ لشکر ساری دنیا سے انوکھا تھا، نرالا تھا، کہ اس لشکر کا افسر ایک کالی کملی والا تھا۔ نہ تیغ و تیر پر تکیہ، نہ خنجر پر، نہ بھالے پر، بھروسہ تھا تو ایک سادی سی کالی کملی والے پر۔ اللہ نے کرم فرمایا، سید المرسلین تشریف لے آئے، میرے آقا دی آمد ہوئی، مل کے آکھو خوشی دی لہر دوڑ ڳئی۔ قافلے والے خوش ہو ڳئے، ہک دوجے نوں مبارک ݙیݨ لڳے تے انہاں کہیا، بگڑی ہوئی بنتی ہے ہر بات مدینے میں، غمخوار محمد کی ہے ذات مدینے۔ او ڳل سݨو، میں چوہدری، ملک، امیر، وزیر دا ذکر کراں، ہرگز نہ ٻولو۔ تے جے مدینے والے نبی دی عظمت بیان کراں تے لب ضرور کھولو۔ حضور علیہ الصلوٰۃ والسلام آئے، سارے جمع ہو ڳئے، کٹھے ہو ڳئے، رو رو کے عرض کیتی، کملی والیا، اساں جنگل اچ رل ڳئے، رستہ بھل ڳئے، اساں بڑا جتن لایا، پاݨی کدھروں ہتھ نہیں آیا۔ کملی والیا، کرم فرما ݙے، ساݙے قافلے نوں پاݨی پلا ݙے۔ حضور علیہ السلام فرمایا، غم نہ کرو، پریشان نہ ہووو۔ جے موسیٰ کلیم اللہ پتھر تے عصا مار کے قوم نوں پاݨی پلا سڳدا ہے، فکر نہ کرو، اس جنگل دے اندر محمد وی تہانوں رڄا سڳدا ہے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم دیکھیا، حدیث اچ آندا ہے، نبی پاک دو صحابہ نوں بھیجیا، فرمایا، جاؤ، اس پہاڑی دے پرلے پاسوں ہک کالے رنگ دا حبشی غلام پاݨی دی مشک لے کے جا رہیا ہے، اس غلام نوں ہی لے آؤ۔ توجہ کرو، تے پاݨی دی مشک بھی لے کے آؤ۔ میرے نبی دی نظر وی، سبحان اللہ۔ نبی پاک بیٹھے نے پہاڑ دے اورلے پاسے، او جا رہیا ہے پرلے پاسے۔ میرا نبی اروار وی دیکھ رہیا ہے تے مل کے آکھو محمد پار وی دیکھ رہیا ہے۔ کیونکہ نبی پاک فرماندن، انی اریٰ ما لا ترون و اسمع ما لا تسمعون۔ لوگو، جو کچھ میں ویکھداں تساں نہیں ویکھدے، اور جو کچھ میں محمد سݨداں تساں نہیں سݨدے۔ فرمایا، تساں ویکھدے ہو فرش اتے، میرا نبی ویکھدا ہے عرش اتے۔ اللہ دے نبی فرمایا، صحابہ جاؤ، اس غلام نوں بمعہ مشک دے پاݨی دے میرے دربار چ لے کے آؤ۔ صحابہ کرام ڳئے، فرمایا، پہاڑ دی چوٹی توں گزرے، نگاہ کیتی، پاݨی دی مشک لے کے ہک حبشی غلام جا رہیا ہے۔ جا کے روکیا تے آکھیا، حبشی، چل، تینوں ساݙا آقا بلا رہیا ہے، تینوں ساݙا نبی بلا رہیا ہے، تینوں ساݙا سردار بلا رہیا ہے۔ توجہ کرو، او حبشی آکھݨ لڳا، میں نہیں ڄاݨدا تہاݙا آقا کون ہے۔ اتھے مولانا رومی ٻول پئے، فرمایا، سید و سرور محمد نور جہاں، مہتر و بہتر شفیع مجرماں، مہتر و بہتر شفیع مجرماں۔ فرمایا، حبشیا، توں کیݙا خوش نصیب ہیں۔ فرمایا، جس ساݙے نبی نوں رب بلاوے، اللہ عرشاں دے سݙاوے، اڄ عرشاں دا راہی نبی تینوں پیا بلاندا ہے۔ سید المرسلین دے کول لے کے آئے، حبشی آیا، پاݨی دی مشک لے کے آیا، سواری لے کے آیا۔ جدوں حبشی غلام نے میرے نبی دا مکھڑا ویکھیا تے حیران ہو ڳیا۔ اتھے پیر مہر علی شاہ ٻول پئے، فرمایا، مکھ چند بدر شاشانی اے، متھے چمکدی لاٹ نورانی اے، کالی زلف تے اکھ مستانی اے، مخمور اکھاں ہن مد بھریاں۔ میرے کملی والے دی، سارے آکھو، میرے کملی والے کی شان ہی نرالی ہے، میرے کملی۔ ایک دینے والا ہے، ایک دینے والا ہے، سارا جگ سوالی ہے، میرے کملی۔ میرے آقا علیہ السلام نے فرمایا، حبشی، اگر اجازت ݙیویں تے میں مشک دا منہ کھلواواں، اس قافلے والیاں نوں پاݨی پلاواں۔ او حبشی ٻولیا، سوہݨیا، میرا مالک بڑا سخت ہے، بڑا ظالم ہے، اگر پاݨی گھٹ ڳیا میرے اتے ظلم کرے گا۔ میرے نبی فرمایا، فکر نہ کر، اجازت ݙے، میں پاݨی وی پلاواں گا، سارے قافلے نوں سیراب وی فرماواں گا، تیرے پاݨی دی ہک بوند کم نہیں ہووݨ ݙیواں۔ اچا آکھو سبحان اللہ۔ اس اجازت ݙتی، سید المرسلین منہ کھلوایا۔ اس جنگل دے اندر، صحرا دے اندر، سنڄ بیابان دے اندر میرے نبی سارے قافلے نوں رڄایا، اٹھاں نوں پلایا، گھوڑیاں نوں پلایا، مشکاں بھریاں۔ صحابہ آہدن، واللہ سارا قافلہ جدوں رڄ ڳیا، اساں نظر فرمائی اے، مشک اوویں دی اوویں نظر آئی اے۔ فرمایا، ہک بوند وی کم نہیں ہوئی۔ مکمل میرے نبی رڄا کے، او قافلے والا حبشی حیران ہو ڳیا۔ او کدے مشک ول ویکھدے، کدے مجمعے ول ویکھدے، کدے ساݙے نبی دے مکھڑے ول ویکھدے۔ میرے نبی نے مشک دا منہ بند کرایا۔ فرمایا، حبشی، مشک لے کے جا۔ او ٹردا نہیں۔ علی المرتضیٰ فرمایا، جا توں، تینوں اجازت مل ڳئی۔ اوہدے اکھیں چوں آنسو آئے، روݨ لڳ پیا تے رو کے آکھے، او سوہݨیا، جیویں سارے قافلے نوں سیراب کیتا ای، او کملی والیا، کرم فرما چا، آقا مینوں وی سیراب کر ݙے، مینوں وی حصہ عطا کر ݙے۔ جیویں قافلے والیاں نوں پلایا ای، میرے اتے وی نظر فرما ݙے۔ سوہݨیا، مینوں کلمہ پڑھا۔ اچا آکھو سبحان اللہ۔ اب توجہ کرو۔ حضور علیہ السلام نے کلمہ پڑھایا تے فرمایا، کوئی خواہش ہووے نا، کوئی تمنا ہووے تے منگ لے، کیونکہ اللہ ݙیݨ والا، مل کے آکھو محمد ونڈݨ والا۔ اور اے عقیدہ رکھو، کائنات ساری خدا دی، لیکن حکومت محمد مصطفیٰ دی۔ آکھو خلقت ہے خدا دی اور ساری امت ہے محمد مصطفیٰ دی۔ میرے نبی فرمایا، کوئی تمنا ہووی، کوئی آرزو ہووی تے ݙس۔ او حبشی آکھݨ لڳا، کملی والیا، میری ہک تمنا ہے، میرا رنگ کالا ہے، مینوں گورا بݨا ݙے۔ میں بدصورت ہاں، مینوں حسن و جمال عطا فرما ݙے۔ کملی والیا، میرا دل کالا ہے، جیویں کلمہ پڑھائی، میرا دل وی چمکا ݙے۔ اعلیٰ حضرت فرماندن، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے۔ میرے نبی نے اپݨا رحمت والا ہتھ میرے نبی نے اوہدے منہ تے پھیریا، اوہدے سر تے پھیریا۔ اللہ دے نبی جدوں ہتھ لایا، حدیث گواہ ہے، اس کالے غلام نوں میرے نبی گورا بݨایا۔ بندہ ہووے نا کالا، تے پوری دنیا دے صابݨ استعمال کر لو، کدے گورا نہیں ہوندا۔ آکھو کالے نوں اگر گورا بݨایا تے مدینے والے نبی بݨا ݙتا۔ میرے نبی نے ہتھ لایا نا، اوہدا چہرہ انج چمکیا جیویں 14ویں رات دا چن چمکدا ہے۔ میرے نبی نے اس نوں خوبصورت بݨایا۔ سید المرسلین کلمہ وی پڑھایا، غلامی دا پٹا وی پوایا، رنگ وی بدلایا، تے مل کے آکھو مدینے والے دل نوں منور تے روشن فرمایا۔ اے جدوں ٹریا نا ہݨ پاݨی دی مشک لے کے، اے جملہ اے پڑھ رہیا سی، عاشقاں اوہدا ترجمہ کیتا، اے کہہ رہیا سی، ساری عمر دی ایہو کمائی اے، ساری عمر دی۔ سارے آکھو، ساری عمر دی ایہو کمائی اے، جڳ چھݙ کے سارا، جڳ چھݙ کے سارا تیرے نال لائی اے، ساری عمر دی ایہو کمائی اے۔ جڳ چھݙ کے سارا، جڳ چھݙ کے سارا تیرے نال لائی اے، ساری۔ میں آخر اچ اتنا عرض کراں گا، جدوں ڳیا نا مالک کول، مالک یہودی ہئی، او ویکھ کے آکھݨ لڳا، ݙاچی میری، مشک میری، لیکن غلام میرا نہیں۔ قریب آیا تے پچھدا ہے، توں کون ہیں؟ انہیں آکھیا، میں تیرا غلام ہاں، اے مشک تیری، سواری تیری۔ او آکھݨ لڳا، میرا غلام تے کالا حبشی، تے توں گورا، تے تیرا چہرہ منور، اے کیویں ہو ڳیا؟ انہیں کہیا، میں اڄ اس ہستی کول ڳیا جیڑھا کالیاں نوں گورا وی کر دیندا ہے تے کالے دلاں نوں نگاہ کر کے چمکا دیندا ہے۔ مینوں کلمہ وی پڑھا چھوڑیا تے میرا رنگ وی بدلا چھوڑیا۔ خیر، مالک نے مشک دا پاݨی پیتا، ہک گھٹ بھریا، میرے نبی دے ہتھ دی تاثیر، اوہدی کیفیت بدل ڳئی، رووݨ لڳ پیا، آکھݨ لڳا، او غلام، منت لا ݙے، جیہدا کلمہ توں پڑھیا ای، مینوں محمد دا دیدار کروا ݙے۔